اقصد میں نال ویتھی آ کے گرمیاں چوندا بہر نہ یا 20 25 منٹ بیک اٹھ کے لانا تے اکدم شابہ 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 بہر ہے ذرا گے انشاءاللہ اللہ نے حکم لے صفہ شابہ اے جگہ شہر بچا اخر چاہیے ماشاءاللہ اخر چاہیے 116 کلو شابہ شابا شابا سونا پکڑے شابا ساٹوس اے جگہ اٹھ شابا اٹھو شو کر